አርስተ ዜና ምክትል ቀዳማይ ሚኒስትር ተመስገን ጥሩነህ ኣብ ሰብ ሰራሕ ብልሒ ዝገበርና ሃገራዊ ራእን ከምውን ጻዕርን ፍረ ክብ ጀሚሩ ክብሉ ገሊጾም ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ቅድሚ 5 ዓመታት ድምፂ ህዝቢ ንምስማዕ ዝኣተዎ ቃል ብተግባር ይፍጸም ከም ዘሎ ተሓቢሩ ካብ ዜና ወፃኢ ስዑድ ዓረብ ኣብ ልዕሊታ ኣብ ትሕቲ ቁፅር ሕቲ ትርከብ ቁልፊ ከተማ ሆዳይዳ መጥቃዕቲ ፈጺማ سلام طعنا هبلي زخوركم تملكتي كما يتعلو لك ساعات 9 خوين لو كم تلمود ماد زين حزنا مصينا لنا زيناتات اندامرحكم ساخم صنح دما نبرهان فسا فلما حصر زيناتاتنا هون كنبل مكتل قدامي مينستر تمسكن طرونه اب سب سرح بلحي ويون ارتفيشال انتليجنس زغبرنا هاغراو رأن صعرن فركب جميرو كبلو غليصوم توم مكتل قدامي مينستر نزي زبلو اب انستيتيوت ارتفيشال انتليجنس نشدشت أوارح سلطنا نزوسد فلمتي تساتفتي سلطنتي ستارت اب AI أب زتقايد سنسرعات من رقايم منجست إثيوبيا نتي عودي ذهبو فلي تقرتن انستيتيوت ارتفيشال انتليجنس زقمطو قلصي عنفتن ازي ماخل قاعدين كخون لعول عبركتو كم زقبر دمابريهم اتي تكال نماخل ستارت اب AI تكنيكاوي سلطنا كلت من معبال فرياتن استراتيجي عداغان بصفحات بستودب ملكعو كم استوهابهم قليصهم زلهم قدامي مينستر ابي احمد تعودي نمعباي ذهبوا امرار حون مسغنا اقربهم وتادراوي اكاديمي اثيوبيا خولتا اب زركب قصري اكاديميو زسلطنم مبل 71 زور متما كورس حصيات مكونات امريقوم ابتي سنه سرعه مرقه لعلواي تامجرشوم سراويت مكلخال فيلد مارشال برهانو جلام حلافي وانا ممرحي تمرت سلطنان مكلخال جنرال يمر مكونن عزازي وتادراو اكاديمي اثيوبيا برغادير جنرال ጌታቸው ሀብታሙ ዕድመ ዝተገበረሎም ጀነራል መኮንናትን ካብ ዝተፋላለዩ ሃገራት ዝመጹ ወታደራዊ አታሼታትን ተሳቲፎም ኣብቲ መርሃ ግብሪ ኣብ ስልጠና ዝለዓለ ውፅኢት ዘመዝገቡ ሕጽያት መኮንናት ብላዕለዋይ ኤታማዦር ሹም ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ስነ ስርዓት ምልባስ ማዕረግ ተካይድሎም ካብ ኣባላት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ብተወሳኺ ካብ ዝተፋላለዩ ሃገራት ዝመጹ ኣፍሪካውያን ሕጽያት መኮንናት እውን ስልጠኖም ብምዝዛም ከም ዝተመረቑ እዩ ግልጋሎት ዜና ኢትዮጵያ ጸብጺቡ ዘሎ زي حقاوي قجل هوحات استخفتلو أمراطي سلام بمنصاقن نسممع سلام بريتوريا بمتحسن حزقون نغاريت كوينات يقسم اللو كبلو نبر حلافي سكرتيرات كابيني غزاو محدار تقراي بروفيسور كنديا قبرهيوت قليتهم بروفيسور كنديا مس مدب وقتاو قديات EBC أبز قبرو فليك على محتت اتي قجل بصمئي سلطان تلقيفو أب هزبي تقراي زبصحو قفعن نسممع سلام نمبلشاو زقبرو زحقاو نتفتاتن بزرزر أبريهم يلوم كما قالت بروفيسور كنديا تحجز الله قجل هوحات كاب مجمرتيو نسممع سلام بريتوريا بقنعنان اي تقبلون يلوم اتي سممع اب دوب افريكا مستفرمه قال مرحتي تودب اتي سممع كقدد اللو زبل اقوام حيزوم ناب ماخلاي كوميتي كم زقرب يو غليصوم زلوم امونغو حزبي نحزبي تግራይን ህወሓትን ዝነበረ ታሪኻዊ ዝምድና حزبي ሙሉ بملو كم ዝተበተኸ ዝገለጹ ፕሮፌሰር ክንደያ እቲ ጉጅለ ንህዝቢ ዘይኮነስ ንርእሱ ንምግልጋል ጥራይ ዝሰርሕ ምዃኖም ገሊጾም እቲ ጉጅለ ህልውና ውድብና እንተዘይ ተረጋጊጹ ተፈናቀልቲ ናብ ገዞም ኣይንምልስን ዝብል ሰብኣውነት ዝጎደሎ ፖለቲካዊ ፕሮፓጋንዳ የካይድ ኣለውን ኢሎም ቶም ፕሮፌሰር ኣብ መወዳእታ ስምምዕ ፕሪቶሪያ ኣሜሪካ ሕብረት ኣውሮፓ ሕብራት መንግስታት ኢጋድን ሕብረት ኣፍሪካን ዝኣመሰሉ ዓለም ለኻዊ ኣደራደርቲ
ዘለዎ ሰነድ ስለ ዝኾነ ማንም አካል ከም ዝደልዮ ክጥሕሶ ከም ዘይኽእል እዮም አጠንቂቖም። ዜጋታት ናይ ሓባር ታሪኾም ብአግባቡ ተረዲኦም ኣብ ምክባር ዝተመስረተ ዘተ ብምክያድ ሓበራውያት ካንጹ ከም ዝግባእ ምሁራን ገሊጾም። ፋና ሚድያ ኮርፖሬሽን ዘዘራረቦም እቶም ምሁራን ጽኑዕ ሃገርን መንግስትን ምህናጽ ብዘተ ዝርከብ ምርድዳ አገዳሲ ምዃኑ ገሊጾም ዘሎም። መምህር ኮሌጅ መምህራን ሐዋሳ ሉተር ባልቻ ታሪኻት ዓወት ተሞክሮታት ምትሕባር ካብ ጌጋታት ምምሃር ዘመልክቱ ጉዳያት ብምጉላህ ሓበራዊ ተረኽ ምህናጽን ናብ ወለዶታት ምትሕላፍን ከም ዝግባእ አጽንኦት ሂቦም። እዚ ድማ በመንጎ ዜጋታት መንፈስ ምትእማን ከም ዘጠናክር እዮም ተዛሪቦም ዘሎም። ዳይሬክተር ቅርሲ ባህልን ታሪኽን ቢሮ ባህሊ ቱሪዝምን ስፖርትን ክልል ሲዳማ ተፈራ ሌዳሞ ቦጎኖም ዘተ ከም ባህሊ ኣብ ዝተለምደ ማሕበረሰብ ፍልልያት ብምርዳእ ከም ዝፍትሑ እዮም ገሊጾም ዘሎም። كل مداوي لوطي أديس أبابا كاب أهوغراوي مباصح توريست ناب ماخل توريزم أفريكا أعبي ولو كبلو كوميشنر هندي كبدا غاليزوم تكال ميديا بلس أوف أفريكان كوميشن توريزم أديس أبابان بمداي زفر توريزم تقراري بكام مسرح زخيل سمعنت متحبار تفراريموم نتي سمعنت وانا فتا مسرح قلقالو زينا إثيوبيا سيف دربين ኮሚሽነር ቱሪዝም አዲስ አበባ ሁንዴ ከበደን ፈሪሞምዎም። ኮሚሽነር ሁንዴ ከበደ ኣብቲ ስነ ስርዓት ፊርማ ከም ዝገለጽዎ እቲ ስምምዕነት ቅድም ኢሉ ኣብ ዝነበረ ርክብን ምትሕባርን ስራሕ ዝለዓለ ዋጋ ብምውሳኽ ናብ ዝለዓለ ብርኪ ምሕዝነት ዘሰጋግር እዩ። ንኣብነት አዲስ አበባ ብኮንፈረንስ ቱሪዝም ካብቲ ኣህጉር ቀዳማይ ማእኸል ምዃናን ኣብቲ ዝተዛዘመ በጀት ዓመት 221 ዓለም ለኻዊ ጉባኤታት ብዓወት ምትእንጋዳን ገሊጾም ኣሎም። ዋና ፈጻሚ ስራሕ ግልጋሎ ዜና ኢትዮጵያ ኣይተ ሰይፈ ደርቤ ቦጎኖም እቲ ስምዕነት ምትሕባር ምስሊ እታ ከተማ ካብ ምፍላጥ ሓሊፉ ኣፍሪካውያን ስራሕቲ ልምዓት አዲስ አበባ ክፈልጡ ብምግባር ወሓዚ ቱሪዝም ንምዕባይ ኣበርክቶ ከም ዝህልዎ ገሊጾም ኣሎም። ኣብ ቀጻሊ እውን እቲ ስምዕነት ምትሕባር ናብ ጭቡጥ ውፅኢት ብምቕያር ብቋንቋታት ውሽጢ ሃገርን ዓለም ለኻውን ብትኹረት ብምስራሕ ዓቕሚ ቱሪዝም አዲስ አበባ ንዓለም ንምፍላጥ ከም ዝስራሕ ኣረጋጊጾም። ተመልከቲ ማዕድ ዜና ሕዙን ይቕጽል ናብ ዝርዝር ዜና ካሕልፈኩም። ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ቅድሚ 5 ዓመታት ኣብ እዋን በዓል ሽመቶም ጸገም ፖለቲካን ቁጠባን ንምፍታሕ ድምፂ መላእ ህዝቢ ዝሰምዕሉ መድረኽ ሃገራዊ ዘተ ከም ዝሳለጥ ቃል ኣትዮም ነይሮም እዮም። ሎሚ ቃል ብተግባር ተተኪኡ ኢትዮጵያ ቀጻልነት ዘለዎ ሰላም ንምርግጋጽን ሃገራዊ ምርድዳእ ንምፍጣርን ሃገራዊ መድረኽ ዘተ ጀሚራላ። ንጸብጻብ መሐመድ አልቃድር ምንብራን ግርማይ ከም ስዕብ ተቅርባያ ተኻትና ንመለስ። قدم حمتات كم تسفاز تنكرن كم قال كيدان قال استأتوا له حساب لو مدما بتكبر زلو خير خوينو أبصراح نموعل كيليو قدم المنستر دكتور أبي أحمد قدم حمشت عمتات أبقاله شمتهم من إثيوبيا نزوي قال أتيوم يوم استحال لخوز أجمعت هجرنا بحدو كنت راي أنت هنا بحبر روزته كيف التحزبل قال كيدان إذا قال لومي أبخيد هجر روزته جب تكبر خوينو ترايو ننوح زبنا زنحو حتى تفتحي من نتن بوليتيكان لمعتن بحيل انتي هنا بزته نمفتح قربت أوعد لومي بركز بلو زيقاتات تقبلهم إن تساعتفو يركبوا يورم أباتوج ولي قلن
አላገለን ይላሉ። የተግባባ አቦታት ኦሮሞ ወሊ ገላን አላ ገላን ይብሉዮም ዝተረዳደ ዝተዘራረበ ዘተ ዝገበረ ንጸገማቱ ፍታሕ ይረክብ እዩ ከማለት እዩ። መጻእ ዘመን ብዝሃነትና ከም ገይጺ ተቐቢልና ምጥዕራቕ ዝኽእል ሓሳብና ኣጣዓሪዕና ኣፈላላይና ኣኽቢርና ሕብረ ብሔራዊ ሓድነትና ኣጠናኺርና ናብ ብራኸ ንወጽሉ እዋን ክኸውን እዩ። እዚ ዕዉት ንክኾን ኣፈላላይ ፖለቲካና ብምጽባብ ኣካታቲ ብሔራዊ ዘተ መድረኽ ክነሳልጥ ኢና። ኣመደረ በዓለ ሹመቶም ጸገም ሃገር ብሓደ ፓርቲ ጥራይ ክፍታሕ ከም ዘይኽእል ብምግላጽ ንኹሉ ማሕበረሰብ ዘሳትፍ ሃገራዊ ዘተ ከም ሳለጥ ዝኣተዉ ቃል ብተግባር እንትግለጽ ሓረስቶት ነበርቲ ከተማ ደቂ ኣንስትዮ መናእሰይ ምሁራንን መራሕቲ ሃይማኖትን ካልኦትን ድምጾም ዘስምዑሉ መድረኽ ኮይኑ ተፈጢሩ እዩ። ለዘመናት ተደራርበው የመጡብንን ችግሮች ተባብረንና ተደምረን ለማሸነፍ መነሳት ንዘበናት ተኣኪቦም ዝጸንሑ ጸገማትና ተሓባቢርናን ተደሚርናን ንምስዓር ክንለዓል ይግባእ። ብወገንና ንኹሉ ትኾን ኢትዮጵያ ንምህናጽ ዝኾን ሕልምና ንዓወት ንኽበቅዕ ኣሳታፍን ኣካታትን መንገዲ ንምስዓብ ጠመተ ጌርና ክንሰርሕ ኢና። መሰረታዊ ሓሳብ እቲ ዘተ ጸገም ኢትዮጵያ ብኢትዮጵያውያን ጥራይ ንምፍታሕ ነይሩ። ዘተ ዘሳለጠ ህዝቢ ምርዳእ ይፈጥር እዩ። ዘተ ዝገበረ ህዝቢ እውን ቀጻሊ ንዘለዎ ፍታሕ ክረክብ እዩ። ዝተረዳድአ ማሕበረሰብ ድማ ውሽጣዊ ኣፈላላይ ናብ ሓባራዊ ጥንካረ ቀይሩ ሃገር የጽንዑ ዝብል ነይሩ። የምክክር ሂደቱ ችግሮቻችንን በጠረጴዛ ዙሪያ ይፈታሉ ብለው የሚያምኑትን የሚያካትት ከይዲ ዘተና ጸገም ክፈትሕ እዩ ኢሎም ንዝኣምኑ ዘካትት ኣብ መንጎ ልሂቃን ፖለቲካ ጥራይ ዝግበር ከይዲ ጥራይ እንተይኮነ ተሳትፎ ማሕበረሰብ ኣብ ግምት ዘእተወ ሓድነት መሰረት ዝገበረ ንክኸውን ሃገር በቀል መፍትሒ ሒዙ ንኽመጽእ ተገይሩ ዝሳለጥ ክኸውን እዩ። እቶም ቀዳማይ ሚኒስተር በዓለ ሹመቶም ዝኣተዉ ቃል ተስፋ በተግባር እንትትርጎም ኣብ መድረኽ ዘተ ዝተፈላለዩ ድምጽታት ዝተራኸብሉ ኣፈላላይ ሓሳብ ብዘተ ዝፍታሕሉ ሓባራዊ ሃገር ትነጸሉ ሓድሽ ምዕራፍ ታሪክ ከም ዝኾነ ዘርኢ እዩ። ድማና በዜና ወጻኢ ክንሰግር سعود عرب أب العلتا أب تحتي قصر حوتي التركب قول في كتما خدايدا متقعتي فاطمة لام منيستر قدات وصا حوتي أب منغو أمريكان إيران زولو وطري أبتي زوبا داغماي كل عال تدالي كم زولو قديتلوم حوتي بعربي أب حدليتي بسعود عرب بستفاصم متقعتي الرياض كبيد واقع كتكفل مخانا أفرار حلوم أنصار الله بزتبهالو منجستي سعود عرب لوالونتهم بمتحاس وطري يقادو علو كبلو كاسيسوم يوم بحديدات حيت قرصي تلكومنيكيشن علامة كمستقبرون يوم قليسوم زلوم دسيت كاماران متقعتي كمستفتم مسحوتي قرب زلو موصي تلفزيون على المسيرة تصبجيبو يوم منغو أمريكان إيران زلو قجت ناب قيح بحري سفح كم زلو زي ملكتو تصبصابات يغصلو كم زلو دمام الجزيرة تصبجيبو كبرات تملكتي زيناتات قدمي مزامنا قند زيناتات زعلت كزخاخركم مكتل قدماي منستر تمسكن طرونه اب سب سرح بالحي زغبرنا يحغراوران صعرن فركب جميرو كبلو غليصوم قدماي منستر ابي حمد قدم 5 عامات دمص حزبين مسمع ذاتو وقال بتكبار يفصم كم زلو تحبيرهم كاب زيناتاي سعود عرب بالعليتا اب تحت قصر حوتي تركب قلف كتما خدايدا متقعتي فاطمه باركس تملكتي مع زينا بزي زازم سلام كتالكم عزينا نمسكن سلام